دروت و درهبات منع چاساب آنلاین مهلب بلوچ ایوات بلوچستان صبح 7 بجے فروری 26 تاریخ روز یکشنبه دلگوش کنے سرحالا تربت دشتہ جنک بتنی ہشت مردمانی پجار خاندان مردمہ میت 10 کے ابتگا سیکیورٹی پنشوں نے ردا اشتے مردم مزن بندہ ایف سی آپریشنہ جنک بتگا آوارانہ انٹیلیجنس آپریشنہ یک مردم بیران سیکیورٹی فورسز گوشگیں کہ بیران بتگی مردم دونے میں ہی تیر گواریہ جنک بتا دا ماحل بلوچ یلا دیگ نبی ریڈ زون گورنر ہاؤس دیما میں زہر شانی برجابی محل بلوچ خاندان جار بلوچستان نیشنل پارٹی نیمگا جبری بیگواہی محل بلوچ دروگی بہتامہ دزگیری ہلاپا کوئٹہ پریس کلب دیما حلامتی شد ہڑتال وائس فار بلوچ مسنگ پرسنز چیئرمین نصر اللہ بلوچ گشتہ کہ کوئٹہ ریڈ زونہ محل بلوچ بازیابی واسطہ نشتگی خاندان مردمانی سرا پولیس سے زور و زبردستی کنگو غیر جمہوری کاری اشی مذمتہ کنی بہرکانہ چاہتا 10 کپتگیں سائیں لاش کلو کسارت محمد خان مریے دوئیں زہاگ مشرقی بائی پاس و ناشناسی جنک کے لاش ایدیے قبرستانہ جاہو درف کنک بتگا نالو کشگورا منشیات کاروبار گیش منشیات ہلاپا کاروائی نبوگا نشئی روچ پروچ گیش بوہان انتظامیہ نشئی کاروبار بابتا نوٹس بزوری محلوک کے لوٹ لسپیلہاں بڑتونی چیزانی نہادا نگرانی یک مائی تا آرت روگن شکر و ادگی چیزانی نہادا گیشی نزگار و پوریا گر پنچنڈی نانیہ حیران انتظامیہ نہادانی کنٹرول کنگا بے سوب سرجم ملکہ گرام بہائی روچ پروچ گیش بوہان پنچ ماہ دوران گرام بہائی شرح چلو یک ٹک 4% ادارہ شماریات گوشگی کہ گوستہ ہفتگا گرام بہائی شرح 38.42% بتا مثلا وزیر شہباز شریف سروکیہ ایپیکس کمیٹی دیوان سیکیورٹی فورسز آپریشن وحدہ سوشل میڈیا کردار بابتا چارو بچار دلگوش کنے بلوچستان بابتا سرجمی حالاں تربت دشتہ جنک بتنی 8 مردمانی پجار خاندان مردمہ میت 10 کے ابتگا تربت تحصیل دشتہ 8 مردم جنک بتگا کہ آہانی لاش ٹیچنگ اسپتال تربتہ اور تگنتش سیکیورٹی فورسز بنشون ردا اشتے مردم تحصیل دشتے میں تک مزن بندہ ایف سی آپریشنہ جنک بتگی مردمانی لاش ایف سی لیویز فورس حوالہ کتگا لیویز فورسہ آہانی میت پا پجارگا ٹیچنگ اسپتال تربتہ ہیر کتگا مزن بندے کوہاں جنک بتگی ورنہانی لاش آہانی سیاد وارثاں پجا اور تگاں آہانی حوالہ کنک بتگا آہانی پجار محمد کریم منظور شفیع غزی جلال طالب آصف اور مولا بخش کریم بخش نامہ کنک بتگا پولیس بنشون ردا ایف سیا اشت لاش لیویز حوالہ کتگو گشتہ کہ اے مردم مزن بند کوہاں آپریشنہ جنک بتگا آہانی میت ٹیچنگ اسپتال سرد خانہ ایر کنک بتگا سیاد وارثاں پجا اور تگا اور گوت برتگا ماحل بلوچ بیگواہیہ ہفتگی قبول بتا ہنگتا یہ اچھال احوال نیست پائیے بازیابیہ زہرشانیہ نشتگیں آئیے خاندان مردم چا بی ایم سی کمشنر ہاؤس او پدگ وستگیں بیگاہ کوئٹہ ریڈ زون گورنر ہاؤس سات کگا زہرشانیہ ننداں کا ہواری ماحل بلوچ خاندان مردمانی گوشگیں کہ ماحل بلوچ سرا ناجائز و دروگیں کیس جوڑ کنک بتا سی ٹی ڈیا غیر قانونی وڑے گپتگو بند کتا میں نندا کے بس یکے لوٹیں کہ آئیے سرا دروگیں بہتام الاس کنگو آ یلا کنک بھی دا یلا کنگ نبی ریڈ زونہ گورنر ہاؤس دیما میں زہرشانی برجابی خاندان مردمہ اپیل کتا کہ کوئٹہ انسان دوستو بلوچ ایمنو آہینی زہرشانیہ گو آہاں امرداری بکنا کہ محل بلوچ چا فورسز دزگیریہ آجو بھی محل بلوچ 18 فروریہ چا کوئٹہ سیٹلائٹ ٹاؤنہ گن لوگے ادگے مردمہ دزگیر کنک بتا پدا یہ چوک کو تروح یلا دا تکنتش او محل بلوچ بیگواہیں محل بلوچ دزگیری و بیگواہی ہلاپا بلوچ ویمن فارم بلوچ یکجہتی کمیٹی و سول سوسائٹی نیمگا کوئٹہ کیچو حبہ زہرشانی کنک بتا خاندان و ادگا مردمہ کوئٹہ کسٹم گائے خان چوکا ننداں کھوجتا بلے انتظامیہ 48 گھنٹے مولت لوٹے تکو زہرشانی ہلاس کنک بتا
هاروچا أبتغي سرجنبوغا بدهو محل بلوچ يلا ديگ نبوتا ایشا تنو کی حال پگیشتری حالا بیچارے میں یوٹیوب چینل یا وزٹ بکنے میں ویب سائٹ www.asaponline.com نمنا محلہ بلوچا بدہ اجازت شمیروچ پیمنیو تاہیر بات